ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجع الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ بحق۔ مالک ٹرے قبول فرمائے، تہاݙی حاضری قبول ہووے۔ شبیر دے غم دے ݙیہاڑے ہر جا تے خیر و عافیت نال گزرے۔ عزاداری دی، عزاداراں دی، تݙے داراں دی، ماتمیاں دی، مداحاں دی مالک حفاظت فرماوے۔ مالک ساݙے ملک اچ امن پیدا کرے، دہشت گرداں کوں تباہ و برباد کرے۔ سیدہ دے صدقہ میرے بھائی دی جو نیک حاجات ہن مالک پورے فرمائے۔ جتنا کہیں خرچ کیتا ہے حسین دی اماں بہتر ڄاݨدی۔ مخدومۂ کونین اجر کثیر عطا فرماوے۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا ظہور ہووے۔ اساں اس قابل بݨ ونڄوں کہ سئیں دی زیارت ہو سکے۔ جتنے میں دعائیں منگیاں یا تہاݙے نیک ارادے ہن، انہاں دی قبولیت واسطے ہک مل کے صلوات پڑھو۔ اللہم۔ یا رسول اللہ۔ ایکوں تھوڑا جیہا بریک کرو۔ توجہ ہے سائیں۔ محرم پاک دی پہلی مجلس، اس دا سلسلہ میں ایویں عرض کریندا رہنا۔ اڄ دی مجلس وچ میں ݙسݨا چاہنا کہ جناب عبداللہ دا مقام کیا ہے؟ جناب عبداللہ رئیس عرب کیویں بݨن؟ جناب عبداللہ عطا کیویں کریندے ہن؟ جناب عبداللہ کوں لوگاں دے اتے امیداں کتنیاں ہن؟ اور جناب عبداللہ سخاوت کریندے ہن تے ہکے رنگ نال نہیں، مختلف طریقہ نال کریندے۔ ٹھیک ہے۔ آخر تے میرے سامݨے کہ جناب عبداللہ بیمار کݙاں تھئن؟ تہاݙے ذہن وچ آ ڳیا جی؟ ماشاءاللہ، جیڑھا ٹر کے آندے، سݨ نہیں آندے، سارے سݨنے ہو، لیکن انسان سستی وی کر ویندے۔ جیویں نماز دا تہاکوں پتہ ہے کہ واجب ہے، ایویں مجلس دے تہاکوں پتہ ہے سݨنی ہے۔ مگر پتہ ہے کہ نہیں پڑھدے، بے صبح والی پڑھی تے کہیں پیشیں والی چا پڑھی، پتہ ہی ہے وت ہی نہیں پڑھدے۔ ایویں کر کے مجمع چ پتہ ہوندے بنداں کوں بھئی سݨن ویندے پئے تے کئی نہیں سݨدے۔ بہرحال کوشش کرنی ہے اپݨے تے کنٹرول کر کے، کیونکہ مجلس وچ ٻہہ کے بندہ غیر حاضر نہ ہوئے۔ توجہ نا بابا، ہک صلوات پڑھو جو پچھلے چپ کر ونڄن۔ اللہم۔ جی بسم اللہ، توجہ ہے سائیں؟ جی بسم اللہ۔ جناب عبداللہ پڑھا نہیں ویندا مجلساں چ۔ اور تساں سوچ نہیں سکدے کہ کتنا بندہ دا توسل ہے جناب عبداللہ نال۔ جی ہاں، ڳل تاں منݨ دی ہے۔ جناب عبداللہ کون ہے بھائی؟ تے وت چپ کر کے ڳالھ کرو خدا دے بندے، کوئی تساں پڑھو یا میں پڑھاں۔ صلوات پڑھو سارے اچھی آواز۔ انسان دی ہک فطرت ہے، میرے ݙیکھو بھائی، کیونکہ آواز کوئی آوے مختلف سائیڈ تے کنوں تو بندہ ݙیہدے، یہ فطرت وچ ہے۔ بہرحال، توجہ ہے سائیں؟ تساں میرے ݙیکھسو تو میں ڳالھ چھوڑوں۔ جناب عبداللہ رئیس عرب کیویں بݨے؟ میرو ݙیکھ بھئی، رئیس عرب پیو دی وجہ توں نہیں۔ سرکار جعفر طیار رئیس عرب ہن تے جناب عبداللہ رئیس عرب ہن، انج نہیں۔ اگر باپ دی وجہ توں رئیس عرب ہن تاں وت سارے بھرا رئیس عرب ہووݨے چاہیدن۔ توجہ بھائی، بھائی جائیداد برابر ہوندی ہے نا۔ ساݙے اڳوں تاں نہیں جو کٹ کے کہیں کوں زیادی تے کہیں کوں تھوڑی۔ ٻولو۔ ہاں، مطلب کوئی بندہ آہدا ٻیٹھا ہووے جی میݙی جائیداد ہے، میں جیویں تقسیم چا کراں، شریعت تیݙی نہیں، حسین دے نانے دی ہے۔ اگر کٹ وٹ کیتی ہے تاں مجرم ہے، اپݨی قبر اوکھی پیا کریں۔ جو حکم ہے تقسیم کر تے ٹر۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ جی، رئیس عرب سرکار جعفر طیار دی وجہ توں نہیں۔ وت او ہستی کون ہے جئیں انہاں کوں رئیس عرب بݨائے؟ جناب عبداللہ دا بچپن، جیویں ٻال کھیݙدن ڳلیاں اچ، کتاب والا لکھدے جناب عبداللہ ٻیٹھن مٹی تے، مٹی دا گھر بݨے، تساں میرے کو نہیں وی رہندے ٻیٹھے بھائی، مٹی دا گھر بݨائی ٻیٹھن۔ تے رحمت کل حسین دا نانا، وجہ کائنات، جیندے پسینے دے قطرے چوں نبی بݨدن۔ جی بسم اللہ۔ متاں کوئی بندہ آکھے جو حضور دی تعریف نہیں کریندے، میں تاں تھوڑی جی تعریف، تھوڑا جیہاں تعارف میں ایویں کرا سڳداں، جیندے پسینے دے قطرے دا ناں یوسف ہووے، اوکوں محمد آہدن۔ جی بسم اللہ۔ توجہ ہے نا بابا؟ جی بسم اللہ۔ سرکار دے نالوں گزر ہویا سی۔ جناب عبداللہ ٻیٹھن، حضور ایویں ݙٹھا۔ جناب عبداللہ اٹھی کھڑے، ہتھ جوڑے، فرمیندن، عبداللہ گھر بݨائی؟ جی سخی۔ وچیندے ہیں؟ جناب عبداللہ حضور دو ݙیکھ کے آہدن، تساں گھندے ہو سئیں؟ حضور فرمائے، گھنداں تاں پچھدا پیاں۔ اس آکھیا، جی تہاݙا دل ہے تاں وچینداں۔ حضور فرمائے، پیسے منگ۔ اوں آکھیا، سئیں تہاݙے توں وݙا عادل کیا ہو سڳدا ہے؟ تساں ݙیو چا، میں قبول چا کرینداں۔ عمر 3، 4 سال۔ یا عمر 3، 4 سال۔ حضور فرمایا، اچھا وت میں گھنداں، ہتھ ودھا۔ جیب وچ ہتھ مارا حضور نے۔ جناب عبداللہ دے ہتھ تے چند درہم رکھے تے اتوں مٹھی بند چا کیتی۔ محمد مصطفیٰ ایویں جناب عبداللہ دی مٹھی بند کر کے نا فرمیندے نے، عبداللہ میں دعا پیا کرینداں توں رئیس عرب ہوسیں۔ توجہ ہے بابا؟ اے عرب دا پہلا رئیس ہے جڑا حضور دی دعا نال 11 سالاں دی عمر وچ رئیس عرب ہے۔ سئیں، 11 سالاں دی عمر، 11 سال دا ٻچہ ہوندا ہے، رئیس عرب ہے۔ جناب اکھ چکے نہیں بھائی، ڈیوٹی کرݨی اپݨی۔ میں فضول ڳل کرݨ دا عادی نہ تے تسیں ڈیوٹی کرݨی۔ توجہ ہے نا سئیں؟ حضور دی دعا جیندی وجہ توں رئیس عرب بݨے۔ ٹھیک ہے، سخی کتنے ہن؟ بندے گھنݨ آندے ہن تاں ہر بندے کوں ہکے رنگ نال نہیں ݙیندے، مختلف طریقہ نال۔ جیڑھے دروازے تے آوے آ، اوندے کول پچھدے ہن، وݙے در تے ڳئے؟ جیڑھا چپ ہے، او چپ ہی رہوے۔ سرکار حسنین دے در تے ڳئے؟ اس آکھیا، جی ڳیاں۔ اچھا، تے سائیاں کتنا عطا کیتا ہے؟ او آکھیا، سئیں، 1000، 1000 دینار ݙتا نے۔ وت جناب عبداللہ گھٹا کے ݙیندے ہن جو وطن تے ایویں نہ آکھے جو حسنین توں وݙا سخی ہے۔ جی بسم اللہ۔ اور جیڑھا بندہ ڈائریکٹ آوے ہا جناب عبداللہ کول، پچھے نا، سرکار حسنین دے در تے ڳئے؟ اس آکھیا، جی نہیں، کوئی نہ ڳیا۔ فرمایا، اوݙے ونڄے نہیں، او سردار ہن تے میں انہاں دا نوکر ہاں۔ جنگ، بھئی وطن تے ونڄ کے آکھے، جیندے نوکر ایݙے سخی ہن، اوندے سردار کے۔ جی بسم اللہ جی، جی بسم اللہ۔ اچھا، امیداں کتنیاں ہن لوگوں کوں؟ لوگ منگݨ آندے ہن، اور بندے منگدے اتھائیں ہن جتھاں انہاں کوں پتہ ہووے جو ملسی۔ ٻولو، ایویں ہوندا ہے نا سائیں؟ لوگ آندے ہن جی جناب عبداللہ کول منگدے ہن۔ اچھا، تیز رفتار سواری دا ناں ہے گھوڑا۔ اس دور وچ ایں توں تیز تاں کوئی نہیں۔ گھوڑا ہک سفر کریندے بھئی شام ونڄݨے چ کتنے مہینے لڳ ڳئے۔ ہݨ جݙاں ہوندے ہن تاں لوگ منگدے ہن تے جناب عبداللہ ݙیندے ہن، تے جݙاں نہیں ہوندے تے ݙو ݙو چار چار مہینے لڳ ویندے ہن تجارت تے۔ وت کیا تھیندا ہئی؟ میکوں مولا دی قسم ہے، سارے لوگ کٹھے تھی کے دکان والاں کول ادھار چاویں نا، آکھے نا کھاندے نہیں، جناب عبداللہ آسن تاں ݙیسوں۔ جی بسم اللہ۔ اور جݙاں جناب عبداللہ آویں نا تاں دکاناں والے اپݨے کتاباں چا کے پہنچ ویندے۔ تہاݙے ناں تے فلانے اتنے گھدے، اتنے گھدے، فلاں اتنے گھدے، او ٻلیندے ڳئے، جناب عبداللہ ݙیندے ڳئے۔ توجہ ہے۔ مدینے دے وچ ہک کنیز فروخت تھیوݨ آئی۔ آخری ڳل، مصائب زیادہ پڑھاں۔ کنیز، شرعی طور تے کنیز فروخت کرنا، خرید کرنا، چھٹی ہے۔ ہک وچ ٻئی عرض کرنا چاہنا، کجھ لوگوں کوں شاید پتہ نہ ہووے۔ کنیز فروخت کرݨ دا مطلب اے نہیں ہوندا کہ جیڑھا چوکھے پیسہ ݙیندا پئے اوکوں چا ݙے۔ بھئی چار بندے گھنݨ آئے کھڑے ہن، انہاں چوں جیڑھا بندہ ڈھیر ݙیندے اوکوں چا ݙے، نہ۔ کنیز اوں کول فروخت تھیسی جیکوں کنیز قبول کریسی۔ چاہے او تھوڑے پیسے ہن، چاہے او ڈھیر پیسے ہن۔ ترے ݙیہاڑے تھی ڳئے، مدینے دے وچ رولا پیا کھڑا ہوئے۔ جناب عبداللہ اپݨے نوکر کوں آکھیا، ونڄ پتہ کرا ݙیکھ۔ نوکر ڳیا، ݙیکھ کے ول آیا۔ اوں آکھیا، سئیں کنیز ہے، خوبصورت ہے، خریدو ہی سہی۔ تے میں تاں تہاݙا نوکر ہاں، تے میں تہاݙے دروازے توں تاں خالی ولدا کوئی نہیں۔ خریدو ہی سہی تے عقد ہی میݙے نال کرو۔ جیکوں مدینے دے امیر نہن پئے گھندے۔ اوں آکھے، میں تہاݙا نوکر ہاں تے میکوں گھن ݙیو۔ جناب عبداللہ آہدن، گھن ݙینا، شادی کرینا، خرچہ برداشت کریساں، مکان ہی تیکوں پا ݙیساں۔ ہک میݙی شرط ہے۔ اس آکھیا، جی ݙسو۔ اے سارا خرچہ میں کریساں، جتنے تیݙے زندگی دے ساہ ہن، نوکر میݙا نہ سݙاویں، سݙاویں حسین دا۔ اور جناب عبداللہ دا اے نوکر کربلا دا شہید وی ہے۔ کوئی سݨدے پئے ہو یا کوئی نہ؟ امیر کتنے، سخی کتنے، عطا کیویں کریندے ہن، رئیس عرب بݨایا کہیں ہے۔ ہݨ ݙساواں جو بیمار کݙاں تھئے۔ کیویں تھئے؟ میں صدقے تھیواں، شالا وسدا کوئی نہ اجڑے۔ تے جیویں کائنات شبیر اجڑے نہ سی، ایویں کوئی نہیں اجڑا۔ میں صدقے تھیواں، حضور دے حکم تے مولا نے حکم ݙتا، رحمت کل نے، علی علیہ السلام کوں، اے جیڑھی ساݙے اے مکان ہن نا، انہاں دے ٻاہر ہک چار دیواری ہووے، اچی بلند، قلعہ نما، اوندے ݙو گیٹ لاؤ، ہک گیٹ وݙا ہووے، ہک چھوٹا ہووے۔ جیڑھا چھوٹا ہووے عام روٹین وچ استعمال تھیوے، جیڑھا وݙا گیٹ ہووے او اتنا وݙا ہووے جو اوندے وچوں محمل گزر ونڄے۔ علی علیہ السلام نے تیار کیتا، چابیاں حضور دے ہتھ تے۔ سرکار دنیا توں ٹرے، چابیاں علی علیہ السلام کول۔ علی علیہ السلام ٹرے، چابی حسن علیہ السلام کول۔ حسن علیہ السلام دنیا توں ٹرے، اوہے چابیاں حسین علیہ السلام کول۔ جݙاں حصے دے بھرا کول چابیاں آئیاں نا، بھیݨ بھرا دے کول آ ٻیٹھی۔ بی بی آہدی، وݙے گیٹ دیاں چابیاں تہاݙے کول ہن؟ سرکار فرمیندن، جی۔ بی بی آہدی ہے، میں کھلدا تاں کݙاں نہیں ݙٹھا۔ شبیر رووݨ لڳ پئے۔ بھرا دو ݙیکھ کے آہدی، روندے کیوں ہو؟ امام فرمیندن، جݙاں اے کھلسی وت چالھی بند تھی ویسی۔ جی میں نوکر سئیں، میں لکھ واری حق۔ جݙاں اے کھلسی آ نا، وت چالھی بند تھی ویسی آ۔ جی بسم اللہ۔ آ ڳیا او زمانہ، بابا بھیݨ کول چھپ کے ونڄ روندا ہئی جو میکوں روندا بھیݨ نہ ݙیکھے۔ بھراواں دیاں رنیاں اکھیں بھلا بھیݨیں توں لکدیاں؟ نہیں لکدیاں۔ بی بی سمجھ ویندی ہے جو چھپ کے روندے۔ وت ہک ݙیہاڑ اتنا رنن جو اکھاں تے ورم آ ڳئے۔ وت اڄ برداشت نہیں کر سڳی۔ بھرا دے کول آ کے تے ایویں بھرا دا دامن نپ کے آہدی ہے، جیندی میں جئیں بھیݨ ہووے، او بھرا لک کے کیوں رووے؟ توں میکوں ݙسا۔ امام فرمیندن، عالیہ بھیݨ، او ہک ظالم تخت نشین ہوئے شام دے وچ، میݙے نانے دے دین کوں مٹاوݨا چاہندے۔ بی بی آہدے، تہاݙے تے میݙے ہوندے او کیا آہدے؟ کئی بندے آہدن جو یزید مسلمان ہئی، تیکوں کئیں آکھے مسلمان ہئی؟ او آہدے قرآن صحیفہ ہے۔ او آہدے کیا ہے؟ او آہدے بھیݨ بھرا دا نکاح جائز ہے۔ ایہو مسلمان ہے؟ کوئی میݙا بھائی اگر آہدے ودے تاں بھل کے نہ آکھے جو مسلمان ہے۔ بھیݨ آہدی، او کے آہدے؟ امام آہدے، او آہدے جو بھیݨ بھرا دا نکاح جائز۔ تڑپھی ہے علی دی دھی۔ بی بی آہدی، کیا آکھیس؟ بھیݨ بھرا دا نکاح جائز؟ تیں جیہاں بھرا تے میں جیہی بھیݨ موجود ہووے، اوندی جرات کیویں؟ توں میݙے نال ڄل۔ امام آہدے، ارمان ایں ڳل دا جو میں توڑ نہیں ونڄݨا۔ میݙی منزل ہیوی کربلا تے ݙوجھے محاذ دا ناں ہے شام۔ بھیݨ بھرا دو ݙیکھ کے کھڑی آہدی، رو نہیں، میکوں ݙسا انہاں چوں اوکھا کیڑھا ہے؟ امام فرمیندے، کربلا سوکھا تے شام۔ بی بی آہدی، کربلا ڄاݨے توں ڄاݨ، شام ڄاݨے تے میں ڄاݨاں، رو نہیں۔ اے مغرب و عشاء دی نماز دے بعد، مرحوم آغا حسین پڑھدے ہوندے ہن، اے جیڑھے بھیݨ بھرا ڳلاں پئے کریندے ہن، مغرب و عشاء دی نماز پڑھی چکی، اوندے توں بعد اے بھیݨ بھرا ڳلاں پئے کریندے ہن۔ ایݙوں تک الباب ہوئے۔ شبیر دروازے تے، ولید دسی پئے۔ کیوں ہے؟ اس آکھے، خط پڑھو۔ امام فرمیندن، پڑھدا او ہے جیکوں پتہ نہ ہووے۔ میں تاں اوں ویلے پڑھے جݙاں تساں اتھاں لکھدے رہے ہو، میں اتھاں پڑھدا رہیا۔ ہک میں نہ پڑھدا رہیا، نال میݙی بھیݨ ہی پڑھدی رہی۔ اساں تاں خط دے بارے سوچیندے پئے ہاسے۔ آہدے ولید آہدے کلھے آسو، سید آہدے کلھا آویساں۔ ہݨ تساں تاں سݨے، توجہ چ ٻیٹھے ہو، سوچیندے ٻیٹھے ہو، تے ایہا ڳل بھیݨ ہی سݨی ہے جو کلھا آویں۔ شبیر اندر ہن تے بھرا دا دامن نپ کے، بی بی آہدی، سپاہی کے پیا آہدا ہئی؟ کلھے آوے؟ آ بھیݨ۔ بی بی آہدی، کلھا نہ۔ امام آہدے، خطرہ کیڑھے؟ بی بی آہدی، حسن دا جنازہ بھل ڳئے؟ کلھا نہ۔ ایویں بھرا دا دامن نپی کھڑی۔ کروڑ آلیاں، تساں میکوں جواب ݙیو۔ طریقے ایویں ہے بھئی کہیں دا ہتھ نپو یا دامن نپو، اوندو ݙیکھ کے ڳالھ کریے۔ دامن شبیر دا نپی کھڑی ہے سائݨ، تے ݙیہدی کہیں دروازے دو۔ آہدی کھڑی، کلھا نہ ونڄݨ ݙیساں۔ اے منظر ݙٹھے فضل دی اماں۔ تے عباس کوں جو پتہ لڳے، وت پتر کوں پکڑا نیس، پتر جھݨ پئے، آپ بھڄ پئن۔ ایویں میݙی سائݨ عباس کوں آندا ݙٹھا نہیں، ایویں دروازے توں تاں ݙیہدی کھڑی ہے۔ ایویں عباس دا پہلا قدم ہی دروازے توں ٻاہر ہے، دامن چھوڑ کے آہدی، ہݨ ونڄ۔ اوکوں نال گھن ونڄ، جیندی آواز تے میݙے ٻالاں کوں نندر آندی۔ عباس سرکار آ کے قدمین چمے، اٹھی کھڑے۔ بی بی کیوں روندے ہو؟ بی بی آہدی، عباس میݙے بھرا کوں سر توں گھن کے پیراں تک ݙیکھ۔ بی بی میں ہمیشہ ایویں ݙیہداں جیویں قاری قرآن کوں ݙیہدے۔ بی بی آہدی، او ݙیہدے اپݨی مرضی نال۔ اڄ میݙا حکم ہے۔ سر توں گھن کے پیراں تک ݙیکھ۔ عباس اوکھا ݙٹھے۔ سر توں پیراں تک ݙیکھ۔ بی بی آہدی، ولا ݙیکھ، جیویں ݙیہدی پئی آں۔ جیکوں ہے نہ آوے، سمجھ نہ آوے، او بے شک نہ ٻولے۔ جیویں ݙیہدی پئی آں، ایویں گھنساں۔ پہلے علماں آلا کھڑا ہئی، وت ٻہہ ڳئے۔ ہک ہتھ شبیر دے قدماں تے، ہک عالیہ بی بی دے قدماں تے۔ کھڑے، بی بی، میں تہاݙے قدماں تے ہتھ رکھ کے وعدہ پیا کرینداں، جیویں گھدی وینداں ایویں اݨیساں، تساں وی ہر میدان اچ ایویں آکھسو۔ اگر دی پابندی نہ لڳی، تیݙی چادر دی ضامن ہاں، تیݙے حسین دی ضامن ہاں۔ ذاکر انسان ہوندے، عام، ٻولو، امام تاں نہیں ہوندا۔ جیندے کول غلطی نہیں ہوندی، او امام ہوندے۔ اساں تاں انسان ہیں، ساݙے کول غلطی ہو سڳدی ہے؟ ٻولو، ہوندی ہے نا؟ اگر کوئی ذاکر آہدے کہ عباس اکھ اچ اکھ پا کے ڳل کیتی، او بھل کے آہدے۔ بھل سڳدے بندہ، نماز اچ روز بھل ویندے۔ عباس ترے کم پوری زندگی نہیں کیتے۔ شبیر دے نال مونڈھا ملا کے نہیں ٹرا۔ دے لفظ کیوں؟ ذہن اچ آسی تاں ساری ترتیب۔ تساں تاں، میں کوئی نواں ذاکر تاں نہ، اور تساں کوئی نویں مومن تاں نہیں، ماں دی جھولی توں سݨݨ لڳے ہو۔ ذکر نصیب ہوئے، میں صدقے تھیواں۔ اے ݙوہیں بھرا ٹرن، جیویں ݙیندی پئی آں، اے ڳل یاد ہے نا؟ میں کہ پوری زندگی عباس برابر نہیں ٹرا۔ اڄ زندگی دا پہلا ݙینہہ ہے، گیٹ اچوں ٻاہر نکلن تے عباس مونڈھے نال مونڈھا ملا کے۔ جیلے پنجویں قدم تے ڳئے نا، شبیر ایویں ݙیکھ کے آہدے، اڄ غریب سمجھئی۔ شالا دنیاوی غم اچ ہے نہ کرے۔ جی جی، میں نوکر سے، میں لکھ واری آکھاں، اڄ غریب سمجھئی۔ اڳے تاں کݙاہیں ایویں نہیں ٹرا۔ عباس ادب دا سر جھکا کے آہدے، اڳے تے اڄ دے ٹرݨ اچ فرق ہے۔ اڳے ٹردا ہم نوکر بݨ کے، اڄ پیا ٹرداں ضامن بݨ کے۔ ضامن دا حق ہے اڳوں ٹرے، اڳوں نہ ٹردا جو بتول دا پتر ہے۔ فرمیندن پاسے نال ٹرݨ دا مطلب، اب رو پئے، میݙی ڳل سمجھے، میݙی ڳل یاد رکھے، ہنج ہووے، رزق ہووے، ݙکھ دور کرݨے ہوون، جو چیز ہی تساں سائیاں کول منگݨی، ہتھ ہی کرݨے پوسن۔ او بندہ پاڳل ہوسی جیڑھا بندہ ایں نہ کریسی تے آکھسی میکوں ݙیندا نہیں۔ انج کریسیں، بھاویں بندے دے اڳوں کرݨا پوسی، مل تاں ویسی۔ 14 دے خالق، 14 دا واسطہ ݙے کے منگ، قبول ہوندی۔ ہنج وی منگݨی پوندی۔ ہاں، متاں آکھیں بھئی میں ایویں ٻیٹھا رہواں تے مل پوسی، ایویں نہیں ملدی۔ منگسیں تاں یقیناً۔ تو ٻیا تیکوں کوئی وی طریقہ نہ آوے منگݨ دا، میں جو حسین دا ذاکر ہاں، تے ایہا ڳل آکھی کر چا، سائیں میں گھر ہی چھوڑی ٻیٹھاں۔ میں تیݙے ݙکھاں تے نہ رووݨا ہووے ہا تاں میں آواں کیوں ہا؟ وت تہاݙے نال رعایت ہے، جیڑھا نہ رو سڳے، رووݨ آلی شکل چا بݨاوے۔ ہاں، مونجھی شکل چا بݨائی کر، ایندی قیمت ہی سیدہ بی بی ݙیندی۔ میں نوکر وی، عزاداراں دا نوکر۔ فرمیندن عباس، میں نوکر سئیں۔ فرمیندن عباس، اے مونڈھے نال مونڈھا ملا کے ٹرݨ دا مطلب؟ عباس آہدے، سخی، سئیݨ دی ڳل سݨدے نہ ہوئے پئے؟ آکھنے جیویں ݙیندی پئی آں، ایویں گھنساں۔ پاسے نال ٹردا وداں جو کوئی ہتھ نہ چاوے۔ میرا امام فرمیندے، ایں وجہ توں برابر ٹردا پئے جو کوئی میلی اکھ ہی نہ ݙیکھے؟ جی سردار۔ فرمیندے، وت میݙی سݨ۔ اے تاں ودے میݙے پاسے نال۔ پاسے نال نہ ہوویں تے توں گھر ہوویں۔ گھر نہ ہوویں تے توں کتھائیں ہوویں تے میں کتھائیں ہوواں۔ میں امام پیا آہداں، تیݙی زندگی چ میکوں کہیں کجھ نہیں آکھیا۔ تیݙے بعد تاں میکوں ہر کہیں مارݨا ہے۔ تیݙے بعد وت میکوں اوں ہی مارݨا ہے جے پوری زندگی کہیں کوئی نہ مارا ہوسی۔ تیݙے بعد میکوں اوں ہی مارݨا ہے جیکوں مارݨ دی ݙا ہی نہ آسی۔ جی صدقے، جی جی، بسم اللہ، میں نوکر بھائی، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ جی سئیں، میں نوکر عزاداراں، جیڑھے بندے روندے پئے ہو۔ فرمیندن، برابر تے ٹریں سئیݨ دے حکم تے، ہک میݙی من۔ مولا حکم کرو، توں امام ہے، میں ماموم ہاں۔ میݙا امام فرمیندے، برابر تے ٹردا ودیں، میݙا ہے اڄ آخری ݙینہہ مدینے دا۔ انہاں ڳلیاں چ اساں وت کوئی ٹرݨا ہے۔ اے جیویں برابر ٹردا ودا ہے، میݙا دل پیا آہدے میݙے ڳل اچ ٻانہہ ہی پا چا۔ پتہ نہیں کتنے سوہݨے پئے لڳدے ہن۔ 25 جوان ٹرن شبیر نال ولید دی کچہری والے پاسے۔ کجھ فاصلے تے ونڄ کے شبیر فرمیندن، کھڑ ونڄو۔ میں وعدہ کیتے جو کلھا آساں۔ کائنات بدل سڳدی، امام دا وعدہ نہیں بدل سڳدا۔ عباس آہدے، مولا تے میں تاں نوکر ہاں۔ امام فرمیندن، او تاں تیݙی وفا ہے۔ زمانے کوں تاں پتہ ہے توں ہی علی دا پتر ہیں، میں تے وت تیݙی طاقت کوئی ڄاݨدا ہے، گیٹ کوئی ڄاݨدا۔ اگر میݙے تے مشکل وقت کوئی آیا تاں میں نعرۂ تکبیر آکھساں۔ امام دا حکم ہے، کون ٻول سڳدا ہے؟ عباس کھڑ ڳیا، سارے ہاشمی کھڑ ڳئے۔ شبیر داخل تھئے۔ جملہ سمجھائے بھائی؟ کرسی پیش کیتی، سرکار ٻیٹھے۔ فرمیندن، کیوں سݙائی؟ آہدے، میݙے ہتھ تے ہتھ رکھ، یعنی یزید دی بیعت کر۔ امام ہتھ بلند کر فرمیندے، اے عام سمجھائی؟ آدم توں گھن کے میݙے نانے محمد تک کل نبیاں دی محنت ہی ہتھ اچ۔ فرمیندن، ہتھ تے ہتھ رکھݨا اوکھا ہے، گردن کٹاوݨی سوکھی۔ تے توں اتھاں کوٹھے دے وچ میݙے کول منگدا پئیں بیعت۔ توں اعلان کراویں ہا، توں بندے سݙاویں ہا، ولا توں ݙیکھیں ہا توں بیعت منگدا کیویں، میں جواب کیویں ݙیندا۔ وت میݙا مولا فرمیندے، توں میکوں ݙسا، آدم توں گھن کے ایں دم تک اساں جہیں، تساں جہیں دی کݙاں بیعت کیتی ہی نہیں۔ مالک تہاݙی زندگی کرے، میں ݙیہدا پیاں چہروں کوں ݙیکھ کے پتہ لڳدا پئے۔ اے داد تاں واہ واہ بسم اللہ تاں تہاݙی ہے ہی ہے، اوندے نال دعا کریسو تاں میں مطمئن ہوساں سارے۔ تہاݙی دعا دی ٹیک ہوندی ہے، سہارا ہوندا ہے۔ سرکار ٻہہ ڳئے، جݙاں انکار کیتا نا، پتہ لڳا، ایں کوئی اشارہ کیتا، شبیر دے چوگردوں تلواراں چمکیاں۔ میݙے مولا اچی آواز نال نہیں آکھا، اللہ اکبر، نہیں، جیویں اساں ٹھنڈی آہ نہیں بھریندے، اللہ اکبر، ایویں آہستہ۔ شبیر دے ہونٹاں دی حرکت کوں سمجھݨ والا عباس۔ بل علی اکبر، اے اللہ اکبر دی رے مکی، معلوم تھیندے در تے بجلی پھٹی، دروازے دے ݙو ٹکڑے تھئے۔ کتاباں چ اے ملدے، میݙے علماں والے شیر دا قد سارے ہاشمیاں توں اچا ہے۔ ایویں گیٹ توڑ کے تے عباس دا چہرہ سرخ، اکھاں سرخ، جیویں صبح کوں سورج طلوع تھیندے، اے حالت ہے جناب عباس دے چہرے دی۔ ایویں گیٹ تروڑ کے اندر داخل تھی ڳیا، کون ہے جے میݙے سردار تے ہتھ چائے؟ کوئی بندہ سر نہیں چیندا۔ ادب توں سر، خوف توں کوئی بندہ سر۔ پتہ عباس دے چہرے دو کہیں ݙیکھݨا ہئی، اونہی ݙیکھݨا ہئی جیندی کمر دا زور ہئی۔ عباس کوں آندا ݙٹھا نہیں، شبیر ٹر پئے۔ چاچا سئیں، کئی بندے آہدن جو امام ایویں ہتھ رکھے سینے تے، تے جوش ہئی تے عباس کھڑا نہ تے شبیر کجھ قدم پچھاں ہٹے۔ امام حسین عباس کوں روکے نا تے ایویں ݙو ہتھاں دا زور نہیں ݙیندے سینے تے، ہک ہتھ دا زور ہی نہیں ݙیندے، بلکہ ہک ہتھ دا اشارہ ہی ایویں نہیں کریندے۔ عباس کوں جتنا جلال ہوئے، شبیر اے ہک ڳالھ آہدن، میݙو ݙیکھ، میں غریب ہاں۔ تلوار نیام وچ پا کے آہدے، میں جو نوکر ہاں، میں صدقے تھیواں۔ بس میں انتظار مکیندا، ویݨ شروع چا کریندا۔ جی بسم اللہ، جیڑھے بندے ہے، جی بسم اللہ، میں غریب ہاں۔ آہدے، میں جو نوکر ہاں۔ امام فرمیندے، آ میݙے نال چل۔ ہاشمی ٻاہر آ ڳئے سئیں۔ ہݨ 25 جوان ہن سئیں۔ انہاں چوں جناب عبداللہ وکھرے تھی ڳئے، باقی جتنے ہن ݙو ݙو تھی ڳئے۔ ہک ٻئے دے ہتھ نال، کوئی اتھاں کھڑ ڳئے، کوئی اتھاں، کوئی اتھاں۔ تساں ڄاݨدے ہو مسجد نبوی تے سیداں دا گھر اتھے اکٹھا ہے۔ ہک ٻئے نال پچھدے ودن، پتہ نہیں سرکار کیوں وطن چھڑیندن۔ علی اکبر تساں پچھو، قاسم توں پچھ، توں یتیم ہے، تیݙے نال ڈھیر پیار کریندن۔ تساں پچھو، تساں شبیر دیاں ڳلاں سݨ کے روندے پئے ہو نا؟ تے جیڑھے خود شبیر کوں روندا ݙیہدے ودے ہن۔ اے سارے ہک ٻئے نال ڳلاں پئے کریندن تے جئیں پہلے پہلے پچھݨ دی جرات کیتی ہے، او جناب عبداللہ ہے۔ جئیں شبیر کول پہلے پہلے پچھیا آ کے، قریب آ کے نا، امیر امیر آلیاں ڳالھیں کریندن۔ غریب غریباں آلیاں ڳالھیں کرن، بلکہ امیر غریباں آلیاں ڳالھیں کرن تاں سوہݨے لڳدے۔ کوئی سݨدے پئے ہو یا کوئی نہیں؟ میں اتھے لفظ ہک آہدا پیاں، اے میں تہاݙے واسطے آکھیا ہے، سوہݨا لفظ ہے جو گھنو۔ ایویں جناب رئیس عرب ذہن اچ ہے نا سئیں؟ ایویں امام حسین دے قریب آ کے نا جناب عبداللہ آہدن، چاچے جائے، اساں کوئی غریب ہیں؟ اپݨے شہر اچ ودا روندے ہیں۔ امام ایویں ڳل اچ ٻانہہ پا کے آہدن، نہیں، توں امیر ہے، میں غریب ہاں۔ میں کݙاں آکھیا جو توں غریب ہے؟ توں امیر ہے، میں غریب ہاں۔ مولا تے اے روندے جو ودے ہو، مدینہ کیوں پئے چھڑیندے ہو؟ فرمیندے، نانے دا دین نہیں بچدا۔ آہدے، مولا تساں کلھے ویسو؟ فرمیندے، نہیں۔ مولا ٻئے نال کئیں ونڄݨے؟ فرمیندے نے، غازی ونڄݨے۔ آہدے، مولا ضرور گھن ونڄو، تہاݙی کمر دا زور ہے۔ میݙا امام آہدے، میݙے چن اکبر ہی ونڄݨے۔ آہدے، مولا ضرور گھن ونڄو، نہ گھن ونڄو، تہاکوں نندر ہی نہ آسی۔ میݙا امام آہدے، میݙے قاسم ہی ونڄݨے۔ آہدے، مولا تہاݙے بھرا دی نشانی، اوکوں گھن ونڄو۔ میݙا امام آہدے، جگر سنبھال، میݙے اصغر ہی ونڄݨے۔ جݙاں علی اصغر دا نام ہے، آہدے، مولا کتنے ݙیہاڑاں لے، او تاں سفر دے قابل نہیں۔ میݙا امام آہدے، رو نہیں، علی اصغر دی اماں نال ونڄݨے۔ آہدے، کیڑھی مجبوری بݨ ڳئی ہے، پردہ داراں کوں سفر پیا ݙیندے۔ جی بابا، میں نوکر، او جیندا نقصان ہوئے۔ جی میں نوکر، میݙا امام آہدے، قاسم دی اماں ہی ونڄݨے، علی اکبر دی اماں ہی ونڄݨے۔ میݙا امام آہدے، میݙی خالی جھولی آلی بھیݨ ہی ونڄݨے۔ جیڑھے بندے روندے پئے ہو، ماتمی عزاداراں، جناب عبداللہ مٹی تے جھݨ پئے، نوکراں کوں آہدے، میکوں ٹیک ݙیو، سہارا ݙیو۔ جتنے بندے روندے پئے ہو، جناب عبداللہ کوں سہارا ݙتا نے۔ میݙا امام آہدے، جگر سنبھال۔ جناب عبداللہ آہدے، مولا حکم۔ میݙا امام آہدے، تیں اجازت ݙتی تے میݙی بھیݨ عالیہ ہی نال ونڄݨے۔ آہدے، اوہو زمانہ آ ڳئے جیندے بارے چاچا علی میکوں آہدا، جݙاں حسین ونڄے، میݙی دھی کوں ونڄݨ۔ جی بسم اللہ، میں نوکر۔ جی بسم اللہ، میں نوکر۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، محرم ہے رووݨ دی سک لہا، محرم اچ نہیں رووݨا تاں کݙاں رووݨا ای؟ اے جناب عبداللہ ہݨ بیمار تھئن۔ کوئی سمجھ آئی میݙی ڳل دی؟ ہݨ بیمار تھئن، اوکھے ٹرین، حویلیاں وکھریاں ہن۔ جناب عبداللہ اپݨی حویلی، شبیر اوکھا ٹر کے دروازے تے، غیرت آلے دروازہ کھلے، شبیر اندر آئے، عالیہ بی بی دروازے تے، میرے ݙیکھیں بھائی، عالیہ بی بی دروازے تے کھڑو کے رو رو کے پیا آہدن، شبیر کیا مکی؟ امام آہدن، میں مدینہ پیا چھڑینداں۔ بی بی آہدی ہے، تہاݙے نال کئیں ونڄݨا ہے؟ شبیر تفصیل ݙسائی۔ بی بی آہدی ہے، تفصیل نہ ݙسا، پہلے میکوں ݙسا، میں نہیں ڄلݨا۔ امام آہدے، عالیہ بھیݨ، میں شریعت دا بانی ہاں، توں نہ ہوویں، میݙا مشن ہی ادھورا ہے۔ بھاویں جو اے میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں جملہ سمجھسن، انہاں دا جملہ ہے۔ فرمیندن، بھاویں جو امام ہاں، اگر تیکوں وارث اجازت نہ ݙیوے، میں نال نہیں نے سڳدا۔ میں شریعت دا بانی ہاں۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، بی بی آہدی ہے، تے وت روندے کیوں ہو؟ امام آہدے، جے اجازت ملی تاں وت نیساں۔ بی بی آہدی ہے، تہاکوں دربار اچ کتنی دیر لڳی؟ امام آہدے، 4 گھنٹے۔ بھیݨ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، 4 گھنٹاں دا ناں آہدی، اتھائیں کھڑ ونڄ۔ بی بی آہدی ہے، خالی ولی ہوئی ماں دا پتر ہے، میݙے حق اچ دعا کر۔ بی بی آہدی ہے، شالا چاچے ڄایا میکوں اجازت چا ݙے۔ جی بابا میں نوکر۔ شبیر دعا کھڑے کریندن، عالیہ بی بی ٹر پئین۔ انوں جناب عبداللہ بستر بیماری تے، ایݙوں بی بی آ کے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ جناب عبداللہ آہدن ݙسا، مٹی تے ٻہہ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، ساݙی مٹیاں تے ٻہݨ دی موسم آ ڳئی ہے۔ آواز آندی عباس دے جینے تے مٹی۔ بی بی آہدی ہے، میݙا شبیر سفر پیا ویندے، میکوں اجازت ݙیو، میں ونڄاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، جݙاں آکھیا اجازت ݙیو، جناب عبداللہ آہدن، اگر میں اجازت ݙیواں، میں بیمار ہاں، میݙی تیمارداری کون کریسی؟ بی بی آہدی ہے، جے اجازت نہ ملی، میں علی دی دھی وعدہ پئی کریندی ہاں، اوݙوں قافلہ ویسی، ایݙوں جنازہ ویسی۔ سید آہدے، رو نہیں، میں تاں وعدہ پورا پیا کرینداں، تیکوں اجازت۔ بی بی آہدی ہے، کیڑھا وعدہ؟ آواز آندی ہے، تیݙا تے میݙا عقد جݙاں چاچے علی پڑھائی، میکوں علیحدہ گھن ڳئے، میکوں آکھنے، عبداللہ، میں ݙو ڳلاں منوینداں۔ میں آکھیا، چاچا حکم۔ فرمائے نے، پہلی ڳل، جݙاں میݙی دھی حسین کوں ملݨ ونڄے، ایکوں روکے نہیں، بھاویں ہک ݙیہاڑ اچ ݙو دفعہ ونڄے، حسین بغیر ایندی نیوی نبھدی۔ ٻیا جݙاں میݙا حسین ونڄے، میݙی دھی کوں ونڄݨ ݙے۔ آواز آندی ہے، توں غریب دی نونہہ نہیں، توں غریب دا حرم نہیں، جعفر طیار دی نونہہ ہے۔ توں عبداللہ دا حرم ہے، جتنا منگݨا ای منگ، ہک ٹائم the کھاݨا حسین ݙیوے، ٻئے ٹائم the کھاݨا توں ݙیویں، جتنے نوکر حسین ݙیوے، اتنے نوکر توں گھن ونڄ، جتنے محمل شبیر گھن ونڄے، اتنے محمل توں گھن ونڄ۔ جتنے بندے روندے پئے ہو، ہک ٹائم the کھاݨا شبیر ݙیوے، ٻئے ٹائم the تساں۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، اے ڳالھیں انہاں کوں اکھیندیاں جنہاں دے پیکے غریب ہوون۔ بی بی آہدی ہے، میݙا حسین جیوے، میݙا عباس جیوے۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، ہر عزادار دا نوکر۔ جی بسم اللہ میں نوکر۔ فرمیندے نالے جتھاں ونڄے، اتھاں ہی میݙی جائیداد، یمن ونڄے، مصر ونڄے، ایران ونڄے، عراق ونڄے، اتھاں میݙی جاگیر۔ دھیاں کوں آہدن میکوں ٹیک ݙیو، دھیاں سہارا ݙتے۔ جناب عبداللہ دعا دے ہتھ بلند کیتے، آہدے دعا پیا کرینداں، شالا شام نہ ونڄے، اگر شام ونڄے تاں اتھی میݙی جاگیر۔ بی بی آہدی ہے، ایہا لکھ ݙے، توڑے قبر دی جا تاں اپݨی ہوسی۔ جی بابا میں نوکر۔ ہݨ جیڑھے بندے روندے پئے ہو، جناب عبداللہ آہدن میݙے گھروں کجھ چاؤ۔ بی بی آہدی ہے، چاوݨ دا آہدے ہو تاں گواہ دی ضرورت۔ جناب عبداللہ آہدن ݙو دھیاں کوں نال گھن ونڄ، نال لا کے ٹر پئی۔ تبرکات آلی صندوق کھولی، وچوں چادر چائی ہے، چادر چا کے دھیاں دے سامݨے چھنڈکی ہے۔ آہدی ہے، گواہ رہوے، تہاݙی نانی دی چادر چائی ویندی ہے۔ ݙو چولے چائے نے۔ جناب عبداللہ آہدے، کیا چائی؟ بی بی آہدی ہے، چادر تے ݙو چولے۔ آواز آندی ہے، چادر پردے واسطے چائی، دعا پیا کرینداں، شالا پچ پووی۔ میکوں اے ݙسا، چولے کیوں چلی؟ بی بی آہدی ہے، پتراں دے ہجر مجبور کریسی، ہاں دے نال آکھساں ہݨ تاں مل ونڄو ہا میݙے سوہݨے ٻچڑے۔ سید آہدے، جیڑھے پاسے توں پئی ویندی، چولے کم نہیں آوݨے، پتر نال گھن ونڄ۔ کربلا دے میدان جیویں میں آکھاں قربانی اونویں ݙے، وݙا پتر میݙے ناں دی قربانی۔ چھوٹا حکم ہے جیندی خالی جھولی ہے۔ آواز آندی ہے، تیݙا تاں اکبر ہے، توں تاں سوہݨے پتر دی ماں۔ آواز آندی ہے، تیݙا تاں اکبر ہے۔ جی، جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھا بندہ جی، جی، میں نوکر۔ ایہہ ڳلاں ہوندیاں پئین، ݙیکھ میݙے پاس سامݨے علی اکبر ہے۔ تھوڑی آواز نہیں وے۔ سامݨے علی اکبر ہے۔ آواز آندی، اماں جان۔ جی میرے لال۔ میکوں بابے بھیڄے، اجازت نہیں ملی۔ جناب عبداللہ آہدن، علی اکبر میݙے نیڑے آ۔ علی اکبر قریب ہے۔ آواز آندی ہے، بابے دو لڳا ونڄ، اوکوں آکھ نوکر پیا آہدے، میݙی کیا جرات ہے جو میں سݙاں، لیکن میݙی مجبوری ہے، جیڑھے ویلے تے ݙساوے میݙی طاقت مک ڳئی ہے۔ اوکوں آکھ نوکر پیا آہدے، ہک واری میݙے دروازے تے آ۔ ایݙوں میں دا چاچا ڄایا، میݙی بھیݨ کوں اجازت نہیں ݙیندا۔ تلیاں ٹیک کے اٹھے تے وت جھڑ پیا ہے۔ آہدے میں کون ہونداں جو اجازت نہ ݙیواں؟ میں مالک، بھیݨ دا مالک ہے، زمانے دا مالک ہے۔ گھن ونڄو، میݙے نال ہکو وعدہ کرو تے گھن ونڄو۔ میݙا امام آہدے کیڑھا وعدہ؟ آہدے جتنے گھلݨ آئے ہو، اتنے پہنچاوݨ ہی آؤ۔ میݙا امام کڑ کر کے ٹر پئے، ٻئی ودا کے آہدن میں نہیں ولݨے۔ او میں تیرا ضرباں نال کجھ ونڄݨے۔ جیکوں رووݨ نہیں آندا بے شک رو۔ آہدے مولا عباس کوں بھیڄو۔ میݙا امام آہدے بازو قلم ہو ویسن۔ اکبر کوں بھیڄو۔ امام آہدے برچھی کھا ویسی۔ قاسم کوں بھیڄو۔ گھوڑے بھڄ ویسن۔ او کروڑ آلیو، شبیر کڑ کر کے ٹر پئن۔ اٹھویں قدم تے ڳئن، وت کھڑ ڳئن۔ ہک واری سڄے ݙٹھے نے، ہک واری کھٻے۔ رو کے آہدن گھن ڳئے قیدی ٻچڑا، اڄ گھن وی توں آ، او وت پہنچاوݨ۔ آواز آندی اساں کوئی نہیں ولݨے۔ بازار اچ گھسݨے جی۔ ہاں بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے۔ جی بسم اللہ، آواز آئی گھن ڳئے ٻچڑا، آواز آندی اڄ گھن وی توں آ، وت پہنچاوݨ وی توں آ۔ جی بابا، میں نوکر اتھائیں مکاوݨا چاہندا ہے۔ تساں جو رو پئے ہو، کوشش کرݨا میݙا حق ہے۔ جتنے ماتمی عزادار روندے پئے ہو، غیرت آلے ہݨ سارے ٹر پئن۔ عالیہ بی بی we ٹر پئی، ݙوہیں دھیاں ݙیہدیاں کھڑیاں ہن۔ جے تک نظر آندی رہی، دھیاں کھڑیاں رہیاں۔ مکیندا پیاں بھائی، بے پرواہی نہ۔ جݙاں تھک ڳیا کر، مجلس توں ٻاہر ڳیا کر، مجلس وچ ٻہہ کے بے پرواہی نہ۔ جیڑھے بندے روندے پئے ہو، جݙاں پیکے گھر دو سیݨ مڑی ہے، میکوں ممبر دی قسم ہے، ݙوہیں دھیاں پیو نال سم پئین۔ جناب عبداللہ آہدے تساں جیوں تے لڳیاں ونڄو، میݙی نبھوئے۔ آواز آندی ہے، نہیں بابا، ساݙی ماں کول پچھ ݙے، ساکوں ملی کیوں نہیں؟ تلیاں ٹیک کے آہدے ماں دی چادر دا واسطہ ای، ہک واری ولا۔ آہدی ہے پتراں دی لوڑ ای، ولا گھن۔ میݙا حسین کھڑا روندے۔ او میݙا کربلا دا غریب ہے۔ او میݙا تسا حسین پیا رو جی۔ جی بابا، میں نوکر، آواز آندی پتراں دی ضرورت نہیں۔ اے ݙسا میݙیاں دھیاں دا کیڑھا جرم ہئی؟ انہاں کوں ملی کیوں نہیں؟ تساں تاں سݨ کے چپ کر ڳئے ہو۔ علی دی دھی جھڑ پئی ہے، رو کے آہدی ہے چاچے ڄائے اپݨے گھر کھڑی ہن، پیو دا سایہ وی موجود ہے۔ او میں صدقے تھیواں حسین دی دھی، اے جیندا 40 دروازہ بند پیا تھیندا ہے، جیڑھی آہدی ہے کوئی تاں لوے، میں ݙاڈھی بیمار ہاں جی۔ جی بابا، میں نوکر ہاں۔ جی بسم اللہ، میں نوکر۔ ایں واسطے آہدا پیاں، شاہ فرمایا، او مسلمانو، نہ منگدا میعاد زیادی، بس اتنی مہلت ݙیوو چا وو، کر گھناں اکبر دی شادی۔ او پلو ٻل گھنے، او بھیݨ بھرا دا مٹ تاڳ ونڄے۔ جی، جی بابا، میں نوکر، پلو ٻل گھنے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ۔ اچھا بابا، میں نوکر، جݙاں شبیر، جی، جی۔ جی بابا، میں نوکر ہاں۔ اڳلی ڳل تے بس دعا پیا منگدا۔ جݙاں شبیر پہلے آکھا ہے جو بھیݨ بھرا دی تانگھ، بھیݨ دی آس مکے، جیڑھے بندے روندے پئے ہو، انہاں کوئی نہیں منی۔ ݙوجھی ڳل شبیر کیڑھی کیتی؟ بند میں ایہو پڑھݨا ہے، اتھائیں میں مکاوݨے، لیکن ہک ڳل کر کے پڑھساں۔ اے لفظ ہی کیسا ہے؟ آکھاں نا جو میں تہاݙے کول نہ تڑپ ویسو۔ 1000 بندہ پچھسی، تکلیف کیڑھی؟ کہیں زیادتی کیتی؟ کوئی اچا ٻولے، اساں معافی منگدے۔ میں جیہاں چھوٹا بندہ آکھے، تہاݙا دل تڑپ ویسی۔ میکوں ممبر دی قسم ہے، جیندیاں دائیاں عرشاں توں کھاݨے منگیندی، نانے دی امت دے پاسے ݙیکھ کے کھڑے آہدن، تہاݙے شہر دے وچ میں ول نہ آساں جے آہدے ہو قسم چواؤ، اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، جے لکھدے ہو لکھواؤ۔ اے نہیں آکھیا میں علی دا پتر ہاں، بتول دا ٻچہ۔ یار، او قبر نبی دا یا منت حسین تے لاؤ۔ میݙی عالیہ بھیݨ پئی مہراں دی اے، ہک لحظہ مہر نہ ٹریا ویندے۔ ویر بی بی the وطن کنوں اڄ ملک عراق ٹریا ویندے۔ مالک مدد قبول فرما۔ کنجیاں ݙتیاں دھی دکھیا کوں، صیاد مسافر تاک ولا آ کے۔ رل کے ایہا ڳالھ آکھو تے بے شک ونڄو، ٹریا ویندے۔ مالک مدد قبول فرما۔ اچھا تے رل کے آکھو، میں ولا چاہدا، ہݨ جے تک میں تیاری پڑھدا رہواں، ایہو جملہ میݙے نال رل کے۔ ویر بی بی the وطن کنوں اڄ ملک عراق، کنجیاں ݙتیاں۔ مالک مدد قبول فرما، پریشانیاں دور فرما، حاجات پورے فرما، مومنین دے نیک ارادے پورے فرما، میرے بھائی دی حفاظت فرما، بھائی دے مرحومین دے درجات بلند فرما۔ مجلس دا صدقہ ساریاں دعاواں قبول فرما، سارے وارث دا ظہور فرما۔